ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي. انصاف ڪندين ڀي توکي ٺهي، جي معاف ڪندين ڀي توکي ٺهي. رب توکان ڪير پڇندو ته ڪونه. رب جي ڪري تون انصاف ڪندين ته تنهنجو انصاف قائم، پر رب مان بچي نه سگهندس. رب تنهنجي ڪري مون سان انصاف وارو معاملو نه، مون سان پنهنجي فضل ۽ رحم ۽ ڪرم وارو معاملو فرماء. چئي سو ڊوهه کڻي لک ڏوهه کڻي مان تو در آيو آهيان ڌڻي انصاف ڪندين ڀي توکي ٺهي جي معاف ڪندين ڀي توکي ٺهي پر هڪڙي ڳالهه ڪبي سائين پر هڪڙي ڳالهه ڪبي سائين آ پنهنجي وچ ۾ نبي سائين. حضرت سائين عبدالقيوم هاليجوي الله تعالي سندن عمر عزت ۾ برڪت فرمائي انهن چيو ته اسان کي خبر به آ ته هي گناهه آ هي نيڪي آ، پوء به اسان کان گناهه ٿين ٿا، آخر ڇا ماجرا آهي؟ پوء سائين جن تقرير ۾ فرمايو ته ڪجهه ٽيڪ آهي، ڪجهه ٽيڪ آهي، اها ٽيڪ ڪهڙي آ؟ يا ته الله جي رحمت ۾ اميد آ ته بچي وينداسين، اها ٽيڪ آ، يا حبيبن ڪريمن جي شفاعت جي ٽيڪ آ. ائين روايت جي اندر ايندو آهي جڏهن محبوبن ڪريمن تي قرآن شريف جي آيت نازل ٿي ولسوف يعطيک ربک فترضي ولسوف يعطيک ربک فترضي محبوب توکي مان ڏيندم ايترو ڏيندم جو تون مان الله کان راضي ٿيندين. پوء روايت ۾ ايندو آهي ته سائين جن فورن قسم کنيو رب جي ذات جو رب مون کي تنهنجي ڪبريائيء جو قسم آهي جي مون سان تون ايڏو فضل فرمائين ٿو ته تيستائين مان به راضي نه ٿيندس جيستائين سڄي امت گنهگار ڇڏائي جنت ڏي نه وٺي وڃان. اها ٽيڪ آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل فضل فرمائي. چئين پر هڪڙي ڳالهه ڪبي سائين آ پنهنجي وچ ۾ نبي سائين ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري اڄ بخشش جي ڇڏ مهر هڻي. ڪجهه ان جي ڪري ڪجهه پنهنجي ڪري اڄ بخشش جي ڇڏ مهر هڻي انصاف ڪندين به توکي ٺهي جي معاف ڪندين به توکي ٺهي مان مٽيء جي هڪ ذريڙي سان هن واريء واري گهريڙي سان مان مٽيء جي هڪ ذريڙي سان هن واريء واري گهريڙي سان جي رنج ڪندين نه ڪڇي سگهندس جي رنج ڪندين نه ڪڇي سگهندس پر مون کي گهرجي ڪرم ڪڻي جي رنج ڪندين نه ڪڇي سگهندس پر مون کي گهرجي ڪرم ڪڻي انصاف ڪندين به توکي ٺهي جي معاف ڪندين به توکي ٺهي. اس جي به تپش نه سهي ٿو سگهان ته پو باهه ۾ ڪيئن رهي ٿو سگهان اس جي به تپش نه سهي ٿو سگهان ته پو باهه ۾ ڪيئن رهي ٿو سگهان دوزخ کان خدا تون پناهه ۾ رک مون کي جنت گهرجي ٿي سهڻي دوزخ کان خدا تون پناهه ۾ رک مون کي جنت گهرجي ٿي سهڻي انصاف ڪندين به توکي ٺهي جي معاف ڪندين به توکي ٺهي. مون کان سور مٿي جو سهڻ به ڏکيو، ٿيندو قبر ڏکيء ۾ رهڻ به ڏکيو. شل ان کي باغ بڻائيندين، ڏي رفيق کي جنت آ وٺڻي. شل ان کي باغ بڻائيندين، ڏي رفيق کي جنت آ وٺڻي. انصاف ڪندين ڀي توکي ٺهي، جي معاف ڪندين ڀي توکي ٺهي.